الحمد لله الذي من علينا ببعثة نبي آخر الزمان. والصلاة والسلام على نبيه سيدنا وشفيعنا وحبيبنا محمد سيد الإنس والجان. وعلى آله وأصحابه إلى يوم الميزان. سبحان الله. أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. صدق الله مولانا العلي العظيم. ये तेरे दिल में कैसी गिरह पड़ी, तुझे उससे इतना हसद है क्यों, जो नबी के आँख का नूर है, जो अली के दिल का करार है। कभी पूछ अपने ज़मीर से, कभी देख अपने खमीर में, जो मिट गया वो यजीद था, जो न मिट सका वो हुसैन है। सॼी जमात मिली करे सलात शरीफ़ जो विर्द। सल्लल्लाहु अलैहि या ईअं न, माशाअल्लाह इंसाफ़ कयो, वॾी तादाद में जमात आहे, आवाज़ बटणनि जो थो अचे। सॼे ॻोठ खे रहमतुनि सां वसरायो। सल्लल्लाहु अलैहि। इज़त ऐं एतिराम जे क़ाबिल प्यारा मुसलमान भाइरो, अज़ीज़ दोस्तो, हर साल वांगुरु हिन साल बि असांजे हिन ॻोठ मुक़ीम डायरीअ में असांजे ॻोठ वारनि जी कोशिशुनि सां ही अज़ीम शान जलसो हली रहियो आहे। जलसे जी बुनियाद मुंहिंजे वालिदे गिरामी ऐं उस्ताद जे सॼी ज़िंदगी दीन जी ख़िदमत तकरीर जे ज़रिए, तहरीर जे ज़रिए, मुनाज़रनि जे ज़रिए मुंहिंजी मुराद हज़रत मुफ़स्सिर क़ुरान दामत बरकातुमुल आलिया जन जी ज़ात बाबरकात आहे। پاڻ تمام سٺي سٺي سوچ ۽ نظريي سان هنن جلسن جو بنياد رکرايو، ڇو ته ڏهين تاريخ تائين ماڻهو ڪارن ڪپڙن وارن ڏي، پٽڪن سٽڪن وارن ڏي ڌيان رکندا آهن. هو ائين محسوس ڪرائيندا آهن ته بابا حضرت حسين اسان جو آ. پر حقيقت اها ڪانهي. حقيقت اها آ ته هنن جي دعويٰ ڪوڙ تي مبني آ. حسين شيعن جو ڪونهي ڪو حسين سنين جو آ. ابا توهان کي اهو جملو سمجهه ۾ آيو؟ توهان به چئو حسين شيعن جو ناهي حسين سنين جو آ. ۽ اسين حسين جا غلام ۽ نوڪر. الله جل مجده الڪريم سائين مفسر قرآن کي خضر حياتي ڏي. مان ڪوشش ڪندم ٿورڙي ٽيم جي اندر موضوع کي سميٽي وٺان الله جي پاڪ ڪلام قرآن مان. جيڪي پيارا الفاظ مون پڙهيا آهن، انهن ۾ الله سائين فرمايو، انما يوفي الصابرون اجرهم بغير حساب، صرف صبر وارن کي انهن جو اجر بنا حساب جي ڏنو ويندو. معنيٰ عمل ٻيا به. پر جنهن عمل جي جيتري ليول هوندي، درجو هوندو، ان ليول ۽ درجي مطابق انهن کي اجر ملندو. پر صبر اهڙي شيء آ.